سلام كبرات تخاطاتلتي داسنا اكستران حجاب استدال وزيناتات منستر مكلخال اسرائيل مس قدام منستر اسرائيل نتنياهو ابزي مس مع مئتو ارترا ابزن زحلفا كل تقنا قيداتهم صنحت يمناويان مفتحه امباسادر امريكا ابي اثيوبيا ذهبوا مجلس از قطعه منغست اثيوبيا بمنقد منستر وصاي قدات اثيوبيا هي وزل ملسي تشاينا جوجلتات حكمنا نبي اثيوبيان ارتران ملأخن كالن زتقالك خونيو ابزا channel دما ناي وتر تخاطاتلتنا مخان سبسكرايب كتغبرون نتانا يدول ملكت كطوقن بخبري يقدمكم منستر مكلخال اسرائيل يوآف غالانت منغست اسرائيل دحر كوينات مس غداي قازا بزتاحز نزل على الحطوتات كملس كم زي كلب منقف قلع قطعو اسمعو اذا دما اوشت كابينا كوينات اسرائيل ابزعبا انفت وتهدرو وفرقت هاجر مفلاي كم زل زرء ملكت يتباهيلو منستر مكلخال اسرائيل يوآف غالانت اسرائيل اب قازا سيفيلاون وتهدراون محدرا كتحز مدب كم زي بلا قدام منستر بنيامين نتنياهو بقلصي كوج كم زلويو اتحساسي بوزلا كاب طقم تجميره نزو قداي بقاصالي اب كابينه منسترات كلعلو صنيحه زخونه ملسغن ايرغبكون يلو قداي منستر اسرائيل بنيامين نتنياهو بوغانو نحماسستان بفتحستان نملوات دلو ايكونكون كبل نتوم نحد حدم زقاومو فلسطيماوያን ጉጅለታት حماسن فتحن بمتقاس ترير ملسي يبو وسانه زي موساد اب قازا خلت حماق امارصታት راي كم زغدف زطنقه منستر مكلخال اسرائيل يوآف غالانت نساتهم محدر حماس وي وتهدراو محدر اسرائيل كم زقونه تقيسو ويون وتهدراو عواتاتنا زشرشر اب لعل حماس زغبر صقط زداخمن جهوت تحيزم زلو نمفتح زحجز قطعي ناي معوات عدلات زقوني كبل دما منستر مكلخال اسرائيل يوآف غالانت تزاريبو كالك اب قدم حج جميرو مسناتنياهو زي سامع زنبره ابزوان ابال كابينه منسترات كوينات زلو بيني غانتز مس حساب منستر مكلخال اسرائيل يوآف غالانت بموغان غالانت حق يزارب زلو زتخفل واغا يكفل نهاجر قنع نجر مغبار نايت مريحنت حلافنت يكبل تزاريبو يوآف غالانت اتنسزن مرحو منستر مكلخال ابز حلفت قمتي اسرائيل ابل علق ازا ورار اغار سراويت كاب جمرتو لمشتات حيزو ناب كابينه منسترات وطن كوينات كم زقربه يحبر اتوطن كبابياون تصباي زيكونن امراص محدره فلسطيم نمقام زقربه امامتات كم زتقالل ارديو بدحر حماس نزهلو كونتات فلسطيماوያን ودابتات بعالم لخوያን አካላት ተሐጊዞም ንጋዛ ምዝቋጽ አጽር ጥራይ ክዕወት ኢሎ ሚኒስትር መከላኸያ እስራኤል ዮአፍ ጋላንት ወጥን ዘይ መቅማጥ እስራኤል ናው ወታደራውን ሲቪላውን محدره ابل عقازا زتقالل حدغኛ መስመር ይመርሐ አሎ ክብል ይተዛሪብ ዘሎ እዛ ካይራን ሀገር እስራኤል በስትራቴጂካውን ወታደራውን መዳይ ኮሞን በአይነ ጸታ አሉታዊ حدغኛን አመራጽ ከም ዝኸውን አጠንቂቆ ደገመ ከገል ዘደሊ አብቃዛ ወታደራው محدره እስራኤል ክምስረት አይሰማማዕኒ እስራኤል አብቃዛ ሲቪላው محدره ክትመስረቱን የበላን ክብል አብቃዛ ሐማስ ምስተአሊ ፍልስጤማውያን በሐገዝ አህጉራውያን አካላት ጸታ እስራኤል በሐደጋ በዘይወት መልክዕ ንሓድሕዶም ከም ማሓደሩ ክግደፉ ከም ዝድግፍ ይተዛሪቦ أبيرترا تقيدم زصنحو 66 يمناوያን ገፈፍቲ ዓሳ ናብ ዓዶም ተፋንዮም እቶም ኣብ ክልተ ጉጅለታት ተኸፋፊሎም ናብ ዓዶም ዝተፋነው የመናውያን ገፈፍቲ ዓሳ ኣብ ከባቢ ዓሰብ ኣብ ዝርከብ ራስ ታርማታ ኣሲሮም ጸንሑ ኮይኖም ኣብ ከባቢ ወደብ ሑዳይዳ ናብ ዝርከብ ገማግም ባሕሪ ኣልኮካ ናይ የመን እዮም ተሳጊሮም እቶም 17 የመናውያን ኣቀዲሞም ብ4 ጉንቦት ናብ ዓዶም ክፋነው እንከለዉ እቶም 49 ድማ ልክዕ ድሕሪ ሓደ ሰሙን ብ40 ጉንቦት እዮም ብተመሳሳሊ መንገዲ ሲዒቦም እቶም የመናውያን ኣብ ዝተፈላለዩ እዋናት ኣብ لما يقيح بحري عسى أن نقففو بحال بحر إرتراب تحت قيد كم زاتوز تقسم منغست يمن نكل مايات يمن كم زي حلفيز زارب إرتران يمنن بواند دسيتات زغور حانش زنبرن مسحب شحن شعت 298 بهقراو دانت معلبك ركوبلو كنت خاله قداي بهلاويان قففت عسان كقفلو يخولي زبهال كل ما ينقنا بنصر كم زي تملكتي بوغن يمن زتقس بوغن إرترا حال بحر إرترا ببوانو نابتني بإرترا مخانز تملكته كل ما يقيح بحر آتيوم نزبلم يمناويان بهلاويان قففت عسى ببقوانو أو تحت قيد كأتون كفتحن ثاني أبز حلف عمت أب إرترا ما أسرت زنبرو 465 يمناويان قففت عسى ببقوانو ناب عدم كم استفانو صاب منغست يمن يملكت امباسادر حبرات منقسات امريكا ايرفين ماسينغا ابتا هاجر اب تحت قرص علامه زغبر متقعتي دو كبل درت البو قرب سبو حاجز كهلن كم بغس دما غزياو هاجر لخ مقراس توسخ غبر دحر مصوعو منقست فدرال نيتنايتا امباسادر مغلصي ممخار زي تغبرلون اب حقز تمركوسه مغوت زي حزني بمبال نصيغوا منقست فدرال وسيغو نيتنايتا امباسادر مغلصي مستيامون ኢትዮጵያን አሜሪካን ዘሎ ታሪኻውን محزنታውን ዝምድና ዝጋጭውን ይሎ ክልቲአን ሃገራት ጥቡቅ ረክብን
ምቕጻለ ምምኻርን ኣብ ሃገራውን ዞባውን ዓለም ለኻውን ናይ ሓባር ሰክፍታ ዘለዎም ጉዳያትን የካይዳ የንዝበለ ነዚ መልሲ ሂቡ ዘሎ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኢትዮጵያ ኣብ መጻኢ ምስ ናይ ኣሜሪካ ኤምባሲ ኣብ ኣዲስ ኣበባ ምትሕባር ኣብቲ ናይቲ ኣምባሳደር ዝቐረበ ጭቡጥ ጌጋታትን ዘይምስማዕን ንምእራም ክሰርሕ ምዃኑን እዚ ኸኣ ንዲፕሎማስያዊ ስነ ምግባር ዝሰማማዕ ዝሓሸ መንገድታት ዝሕብርን ንዲሞክራስያዊ መስርሕን ኣብቲ ሃገር ዘሎ ሰላምን ዘየዳኽምን ምዃኑ እምነት ከም ዘለዎ እውን ገሊጹ ኢትዮጵያ ምስ ኣሜሪካ ሓድሕዳዊ ምክብባር ዘለዎ ክልተ ኣውዘተን ዝምድናን ንምክያድ ድማ ድልውቲ ምዃና እውን እዚ ንኣምባሳደር ኣሜሪካ ኣብ ኢትዮጵያ መልሲ ሂቡ ዘሎ መግለጺ ሚኒስትር ወጻኢ ጉዳያት ኢትዮጵያ ጠቒሱ ዝርከብ ኣምባሳደር ሕቡራት መንግስታት ኣሜሪካ ኣብ ኢትዮጵያ ትማሊ ንመጀመርታ እዋን ኣብ ኣዲስ ኣበባ ዝርከብ ቀጽሪ ቤት ጽሕፈት ቆንስል ኣሜሪካ ነበር ኣብ ዘካየዱ ዑደት እዩ ነዚ መግለጺ ዝሃበ እቲ ቀጽሪ ኣብ እዋን መግዛእቲ ጣልያን ብ10 ለካቲት ኣብ ዝተፈጸመ ቅትለት ኣስታት 750 ኢትዮጵያውያን ከም ዝተዓቕብሉን ኣብዚ እዋን ከዓ ከም ኣካል ናይ የመን ማሕበረሰባዊ ቤት ትምህርቲ የገልግል ከም ዘሎን ይፍለጥ ካብዚ ተበጊሱ ኣምባሳደር ማሲንጋ ኣገደስቲ መዳያት ፖሊስ ኣሜሪካ ንሰብኣዊ መሰላት ዝምልከት ምዃኑን ኣብ ክንዲ ብዓመፅ ብዘተ ሰብኣዊ ክብሪ ምሕላውን ሰላም ምኽባርን ኣገዳሲ ምዃኑ ኣስሚሩሉ ፍሉያት ክልላት ኢትዮጵያ ኣመሓደርተን ጠቒሱ ኣብ ዘስምዑ መደረ ድማ ንሰላምን ዕርቅን ሓቀኛ ጻዕሪ ክግበር ኣተሓሳሲቡ እዩ ኣሜሪካ ኣብ ቀይሕ ባሕሪ እተካይዶ ዘላ ወተሃደራዊ ወፍሪ ድሕራይ ካልኣይ ኩናት ዓለም እቲ ዝዓበየ ምዃኑ የእንፊታ እቲ ሃገር ናብ ቀይሕ ባሕሪ ኣዋፊራተን ዘላ በዝሒ መራኽብ ኩናት ምስቲ ናይቲ ኣብ ካልኣይ ኩናት ዓለም ዝነበረ ስጉምቲ ከም ዝመሳሰል ንቤት ጽሕፈት ሓለቓ ስታፍ ስርሒታት ሓይሊ ባሕሪ ብምጥቃስ ዋሽንግቶን ታይምስ ሓቢራ ኣብ ቀይሕ ባሕሪ ኣሜሪካ ትመርሖ ዘላ ሓለዋ ብልጽግና ዝተሰምየ ሓይልታት ባሕሪ ብሪጣንያን ካልኦት ሃገራትን ዝተጸንበርኦ ወተሃደራዊ ወፍሪ ይካየድ ምህላው ይፍለጥ ዕላማቲ ኣብ ቀይሕ ባሕሪ ተዋፊሩ ዘሎ ጭፍራ መራኽብ ኩናት ዝሓቆፈ ወተሃደራዊ ሓይሊ كل ما ينزل ملالسا ناي نقد مراقب حوتي ناي يمن كابزا كايدو متقعتات نمكلخال زعلم مخاني زقلاص امريكا نتي اب قيح بحر توافير زلو حيل بحر تمرح 9 نفر تخويناتن هليكوبتراتن تسكم نيوكلر زركبوز ترغا اصوارن ميسايلاتن زعاتقت USS دوايت دي ايزنهاور استبهلت كاب عرموشش مراقبه نابز كل ما يلي اخاتا مهلاوا زحلف سمون تغليص نيريو ቻይና ጉጅለታት ሕክምና ናብ ኢትዮጵያን ኤርትራን ለይኻ 13 ኣባላት ዝሓቆፈ ጉጅለ ክኢላታት ሕክምና ካብ ወተሃደራዊ ዩኒቨርሲቲ ሕክምና ቻይና ንሓደ ዓመት ሓገዝ ሕክምናዊ ኣገልግሎት ንምሃብ ብሓሙስ ናብ ኣዲስ ኣበባ ከም ዝኣተወ ተገሊጹሎ በቲ ዩኒቨርሲቲ ዝተመርሐ ጉጅለ ሰብ ሞያ ሕክምና ንዓስራይ ግዚኡ ናብ ኢትዮጵያ የላኣኽ ምህላው ማሕበራት ዜና ቻይና ሓቢሮም ኣለዎ በተመሳሳሊ መዳይ ድማ ቻይና ንመበል 17 ግዜ ዝለኣኸቶ ሓደ ጉጅለ ሕክምና ኣቐዲሙ ተዘርጊሑ ኣብ ዝነበረ ዜና ኣብ ከተማ ኣስመራ ኣቀባብላ ከም ዝተገብረሎን ናብ ኣስመራ ከም ዝኣተወን ገሊጽ ነይሩ እቲ ጉጅለ ሰብ ሞያ ሕክምና ኣስመራ ኣብዛኣተወሉ ኣምባሳደር ቻይና ኣብ ኣስመራ ሊ ቺያንግ ሚኒስትር ጥዕና ኤርትራ ኑር ሕሴንን ተቐቢሎም እዮም እቶም ሓካይም ምስ ናይ ኤርትራ መዘነታቶም ንከባቢያዊ ማሕበረሰብ ኣገልግሎት ሕክምና ከም ዝህቡ እቲ ሓበሬታ የረድእ ከም ዝፍለጥ ቻይና ዓመታዊ ናብ ከም ኤርትራን ኢትዮጵያን ዝኣመሰላ ብርክት ዝበለ ኣፍሪቃውያን ሃገራት ካብ ዝተፈላለያ ዩኒቨርሲቲታት ዝተዋጽኡ ናይ ሓካይም ጉጅለታት ትሰድድ እያ نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك سب نرغب سلام نعخم